میگم گاهی وقت گفتم نمیتونم در کدام وقتی که من میفورد که چه دوست داشتم از من خرید نکنند حالتایی میشد که دروغش میگم که اشتاده از من خفه نشود. نه من آدمی نمازخوان فریب کردن دروغ گفتن همش گناه. من اگر هم مجبورم باشم چی میکنم که дорог нагам. Ну, сказать правду, да, я врала в жизни, и не один раз. Но вру исключительно в тех случаях, когда нужно в пользу кого-нибудь определенного. Когда это поможет, я поэтому вру. Все. Но когда я поздно возвращалась домой, и мне пришлось обмануть, что я уже почти дома, поэтому... با فکر ما معرکه توی دیر کرده میام بعد میشه و کو امو معرکه توی میکردگی آدم بعد میپرسه برای چی دیر کردین مجبور میشه یگون چی بگوی برای خفه نشیدن برای دیلش نرنجیدن مجبوریم که یگون خیلی دروغ نه یگون شوخی میکنی یگون گپ میزنیدن موردای میشه که مجبور میشه دروغ بگوی یک خیلی مورد نه که نه وقت چگونه مورد خیلی موردی است میشه که یگون کار دادیم یگون شرایط چیزی را باور نمیکنه رو ولی مجبور یگون گپ دروغ بگوی فریب کنی یا که یگون کسا برای فایده وای شخص که یگون براش زشت کردن میگوی که خیلی اما چی خلاصش میکنی مجبوری دروغ بگوی Вроде бы дурак нагуфтам, не, вроде бы дурак нагуфтам. Я говорю, я лично такой человек, который прямо всегда в лицо говорю, и все. خیلی در خورده یک وقت بودم خیلی کارا وقتی که من مثال یکان با آشخانه میتر اومدم مثال پیاله ایلی کروشکا رو میشکستم با مادرم دروغ میگفتم که من نشکستم دو اپا دارم بریم میکردم وقتی میشوه که پدر و مادر خیلی نمیدونم رو کاروی کدگیتا و بگویی خیلی جزاد میتیم و دروغ هم میگوی من خودم دروغگوی را بعد میبینم بسیار دروغگوی را بعد نه خیلی شیده باشه نمیدونم اگر نوچوری نشده باشه خیلی نه با قصدونه هیچ وقت نه مثلا با دوستو میشد که وقتی در میکنی اگه میگی های نما ما دوستم اگر نه خدا نبرمادگی انا خیلی دروغ میشد